السلام علیکم، منی یوٹیوب فیملی، چون اتاں شما؟ امید شما درو جوڑ وش اتاں۔ ما بھی الحمدللہ، اللہ شکر، جوڑ وشیں۔ مرچی اشی من شتاں کمو ڈنا، گڑا من گو کمو ویڈیو زیراں شمئے واسطہ۔ مال ءَ شتگاں اتگاں، گڑا من ہمے کمو ویڈیو دی پیش داشت، شمارا پیش دارنا کمو۔ ادا شپ جلدی تار بی انی، سردی ءَ بعد جلدی تار بی انی، اے ٹیما 5 بجے ٹیما ما ویڈیو زورتا بیتا۔ یعنی انچو تار تار لگتا، ہمے آپ باز خوبصورت لگت۔ چو فاؤنٹن بیتا، کلرفل لائٹ روک پہ کپتا، باز شر لگتا۔ ہمیشی انی چکرا روچی رند من ویڈیو کر گیا، چیا کہ من کا ٹائم نہ رستا نا، من را ویڈیو ہستی منی کرا، بلے ایڈٹ کنگا، اے درست چیز کنگا ٹائم نہ رستا من را اصل بھی۔ مرچی ہمیشی ٹائم کشت، من گو شیئر کناں شمئے گوما یک ریسیپی یے، چیا کہ اے ریسیپی من پیسرا بنائینتگاں۔ لاسٹ سنڈے منی لوگا کمو منی ہسبینڈ فرینڈ اتکگ اتاں، گڑا ہمایانی واسطہ من ٹی پارٹی ٹائم بیتا بچکو ہائی ٹی یے۔ گڑا من ہمے چیز بنائینتگ اتاں، گڑا من گو انی ریسیپی من ریکارڈ کتا، من گو شمئے گوما شیئر کناں کمو۔ انچو بھی منی لہتیں گوہار است ہمدا نشتگاں، انتظاریں، آیاں دوشی منا فون کتا، یا جست کتا کہ کدی تو ریسیپی ءَ، ما انتظاریں کدی اپلوڈ کنی ہے۔ گڑا من گو انشاءاللہ جب بھی ٹائم رسی، مرچی من کمو نشتاں، ہمیشی کار مار گیشینتاں نی، ہمیشی شمئے گوما ہبرے آں۔ بس اللہ صحت تندرستی بداں، اللہ مارا کسی محتاج مکاں وتی سوایا۔ پروردگار ہمیشہ ہمے دعا کنگی ایں کہ اللہ آفت بلا، آسمانی زمینی ہرچ بلایاں چہ دیر بکاں، شیطان شرا چہ محفوظ بکاں، درستاناں کل انسانیت آئینی صدقہ مئے بھی خیر بہ بی، آمین یا پروردگار۔ مرچی من قیمہ کچوری بنائینگیاں۔ اے آدھا کلو قیمہ، آئی توکا من زو یک پیمازے بارگ بارگا برت مان کو، آئی توکا من یک ٹیبل سپونے مزنیں چمچی سنڈے، یک مزنیں چمچی سیرکے پیسٹ مان کو، دگہ نیم چمچ جو استیں کسانیں سبزیں مرچ پیسٹ مان کو، من اشی توکا یک چمچی دو زیرہ پاؤڈر مان کو، نیم چمچی زو ہلدار مان کو، یک چمچی زو کوٹیلا مرچ مان کو زوریں، دگہ یک چمچی زو بنا ہوا، دگہ کٹا ہوا دھنیا، نا، بونتگیں دگہ کٹا ہوا دھنیا مان کت۔ نی دگہ من اشی توکا مان کو 3 ٹیبل سپون، 3 چمچی تیل مان کو۔ نی اشی توکا دو یا چہ سے کوپ آپ مان کناں، پدا اشیا گراداں تاکہ اشی آپ ہشک بہ بیاں۔ نی ادا اشی آپ ہشک بیتگاں، من اشیا را شری سر چکرینگیاں، چکرینگیاں تاکہ اشی توکا یک بھی ذرہ آپ مان مہ بی۔ اگر شما لوٹی، شما اشی توکا انی ادا اشی توکا 2 ٹیبل سپون سبزیں دھنیا بارگ بارگ برتگیں، 2 ٹیبل سپون پودینہ مان کت کنے، سبزی مرچ بھی مان کت کنے، شمئے مرضی۔ من مان نہ کو، چیا منی لوگا مہمان آئے گپتگاں، گڑا من گو من نزاناں چون سوچاکیں وراں نہ وراں، بلے پودینہ دگہ دھنیا بھی من مان نہ کو، چیا کہ من کرا نیستا، گڑا من مان نہ کو۔ گرمیا منی کرا باز بیت، منی باغا رودی بیلکنیا، گڑا انی سردی نیستا، گڑا من مان نہ کو۔ نی من اشی شری سر ہشک کناں، سائیڈا ایر کناں۔ نی منی آرت لیس داتگ تا، اے آرت من زرتا، 3 کوپ آرت زرتا، اے توکا واد وتی حسابا مان کتا من۔ 2 چمچی من اشی توکا کارن سٹارچ مان کتا، کارن فلور۔ دگہ 3 چمچی من زرتا، اشی توکا تیل مان کتا۔ پدا اشی را شری سرا آپ ء گوما لیس داتا، نرم کمو کتا، باز نرم بھی نہ بی، باز سک بھی مہ بی۔ نا، گڑا من پدا آئی ءَ را ایر کتا 15، 20 منٹ ءِ واسطہ، ریسٹ ءِ واسطہ۔ نی من ایشی ءَ چو ڈیوائیڈ کنگے آں، الگ الگ کسان کسانی چو چانک بنائینانے نا۔ نی شما گندگے ویڈیو را من فالو بکنے، بچارے کہ چون بنائینگے آنے۔ ایشی کمو ٹرکی نا، کمو ٹرکی ہمیشکا ایشی را مطلب اے شما چارے شری ءِ سرا گڑا سمجھا کیتی۔ نی منی آرت ءَ کسانی کسانی ہمے چانک بنائیناں ایر کناں۔ پدا ہمے چانگ ءَ من زیراں تانا، یک یک چانگے ءَ تانا، ایشی نی شمارا گندگے۔ نی من ایشی توکا روگن میلٹ کتا، روگن جنگیانی۔ شمے مرضی، شما تیل بھی جت کت کنے، بلے من روگن جنگیانی ایشی توکا۔ روگن میلٹ کناں جناں، پدا کمو ہشکیں آرت ریچاں آئی سرا۔ کمو ہشکیں آرت چو ریچاں، پدا من زیراں ایشی ءَ را یک کپے ءَ چہ فولڈ کنانی نا، چو پتایانی کارانی اے کپ ءَ۔ پدا دومی کپگا چو کاراں، انچوش۔ نی بچارے ویڈیو ءَ کہ من چون ایشرا چے کنان۔ ایشی پورا انچو انچو کنگی۔ پدا یک فولڈ کنے، ترا پدا آرت دگہ چی جنگی، روگن دگہ آرت جنگی، پدا آئی سرا دگہ فولڈ کنے انچوش، پدا دگہ فولڈ آ تلا والا من آرت ایشی سرا، ای زو آئی سرا، بلے ایشانی سرا آرت دگہ روگن جنگی، جنان کنگی۔ نا؟ نی من ایشی سرا ایر کتا، نی من ایشی بھی پدا فولڈ کناں آئی سرا۔ گڑا من چانگ بنائینان کناں، ایر کنانے۔ چانگ ءَ بھی ریسٹ لوٹی نا، کمو دم 5-10 منٹ تک کمو ریسٹ دئینے۔ آئی رند نی ما تانان کنیں، گڑا قیمہ مان کنیں۔ اشی چا اشی سرا بھی من جا، پدا ای من رو آئی سرا ایر کو۔ انچو فولڈ کنان کنے، ہرچ فولڈی توکا شمارا ہمیں روگن بھی جنگی، پدا اشکی آرت بھی جنگی کمو نا۔ نی انچو کنان کنان من اشی چانگ کناں ایر کناں کہ رستگی۔ اے کچوری ہمایاں شمارا بنس روڈا بھی رساں ہمے والا کچوری۔ انچو نا کڑک کڑکیں والا کچوری، ہما والا نرم نہ بی۔ ما دگہ کچوری بھی بنائینتگ نا، دال ءِ دگہ آلو ءِ، آ کمو نرم بیاں۔ اے جو استیں، اے کمو سکیں نا، چو کڑک بیاں۔ برزا چے چو کرنچی بیاں، کڑک بیاں، توکا چے سافٹ بیاں، نرم بیاں۔ اشی من چو چانگ بنائینان کنگیانے، ایر کنگیانے۔ شما بھی اگر اڈ کنگا بئے نا، پیسرا درستی ہمے چانگاں بنائینے ایر کنے تا۔ اگر فریز بھی کنگی نا، شما نا ایشاناں انچو قیمہ مان کنے، پدا فریزر ایر کنے، فریز کنے۔ جب ضرورت بھی کشے، کمو ڈیفروسٹ کنے، گڑا فرائی کنان کنے۔ اے من فریج ءَ ایر کتگاں، تیاریں، اگر بچتگاں، من بڈی اڈ کتگ نا، تیاریں بچتا بیتا لہتیں، گڑا من فریج ءَ ایر کتگاں، من را 4-5 روچ سہی بیتگاں، فریج ءِ توکا بھی پورا شر اڈ بیتگاں، شیپ ایر بیتگاں، فریج ءِ توکا بھی خراب نہ بیتگاں، 4 روچ تک خراب نہ بیتگاں۔ نی من ایشی را بچا یک چانگی زو، آئی را تانت کمو، تنک تنک ءَ تانگی، باز باز بھی نہ کنگی نا، تنک تنک ءَ تانگی۔ نی ایشی توکا زیر قیمہ مان کن، گڑا فولڈ کنی، پدا ایر کنی، گڑا دومی زرت انچو انچو من درست تیار کت، گڑا من فرائی کنان کناں۔ ایشی بچار تنک تنک ءَ من تان۔ منی یک دو جو است، کمو مزنیں چانک بیتگاں، گڑا بلائیں والا اڈ بیت، دو مزن والا بیتاں۔ دگہ باقی درو کسانیں شریں نارمل سائز بیتاں۔ چیا کہ آرت بچتگانی، آرت جو ہستیں بچتگیں والا یک الگ بنتا نا، گڑا من زرتا اے دو اتکو مان کو، گڑا کمو مزن بیتاں۔ اے والا دگہ یک دومی والا بھی مزن بیتاں۔ نی انچو پتائین کنی شری ءِ سرا ٹائٹ پتائے، تاکہ قیمہ در میایا نا، فرائی کنگا بہ بھی در میایا، پچ مہ بھی۔ اشی نی من تیل ءِ توکا فرائی کنگیاں، اشی را میڈیم نا درمیانہ آنچ ءِ سرا فرائی کنے۔ کمو درمیانہ ءَ چہ کمو کم بہ بی، بلے دمے ڈول مہ بی، یا چہ زیادہ بہ بی۔ چیا کہ اے آستے آستے فرائی کنگیاں شمارا، باز تیز آنچ ءِ سرا فرائی نہ کنگیاں، چیا کہ اے توکا چہ کچا بیاں نا۔ آرت توکا چہ کچا بی گڑا سربرا چو پچک بیاں، بلے توکا چہ کچا بیاں۔ اشی منی کچوری تیار بیتا، من حلیم بھی بنائینتا بیتا، من چولے چاٹ بنائینتا بیتا، من پراٹھا کباب رول بنائینتا بیتا۔ چولے چاٹے ریسیپی انشاءاللہ شیئر کناں۔ وتی خیالا ایر کنے، دعائیں توکا یاد کنے۔ اللہ نگہبان۔